اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ تختی نمبر 2 مرکبات پڑھنے کا طریقہ دیکھتے ہیں۔ الف لام الف لام الف با الف لام الف لام لام الف لام ہا لام الف با لام با کاف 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 با کاف با کاف الف کاف الف با کاف تا تا کاف سا با تا سا نون یا با الف نون الف تا الف یا الف سا الف با سین یا سین نون سین تا سین سا سین سا جیم تا ہا نون خا یا ہا با جیم یا میم با میم نون میم تا میم سا میم با یا یا نون یا تا یا سا یا نون با لام تا نون لام با یا لام یا تا لام سا سا لام نون با نون با نون نون تا یا نون یا تا نون سا سا نون جیم ہا خا ہا سا خا با جیم تا تا ہا تا یا جیم با با خا تا تا ہا با تا یا ہا تا ہا نون تا ہا یا ہا با با ہا الف با ہا میم دال زال جیم دال خا زال را زا جیم را خا زا را زا یا را تا زا سین شین سین لام شین لام صاد ضاد طا ظا صاد با طا با ضاد الف ظا الف عین غین حمزہ عین زا غین را صاد عین ضاد غین
با عین دال تا غین زال حمزہ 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 فا قاف واو قاف واو فا وا فا قاف لام قاف فا لام یا فا میم میم ہا میم لام میم تا میم تا میم تا جزاکم اللہ خیرا کثیرا فی الدنیا والآخرہ و احسن الجزا